مزہ آندا پئے؟ کیویں؟ مزہ آندا پئے کائنا؟ رونق اچھی ہے؟ جوان آہدے سئیں رونق اچھی ہے، مزہ آندا پئے۔ مولوی صاحب کیویں؟ چس آندی پئی ہے؟ چلو ہک کٹ وی لیٹ کریسوں۔ چس آندی پئی ہے؟ مزہ آندا پئے؟ لوشن، لوشن۔ ہاں، اے زندگی دے میلے لڳدے رہندے۔ چس آندی پئی ہے کاکا؟ لوشے کتنا کھویندے نے۔ مزہ آندا پئے؟ مزہ بڑا اچھا آندا پئے یار، نظام چنڳے، فل ترتیب ہے۔ اچھا۔ مفت دا مال اچھی پیسے۔ اے مفت دا ہے۔ فضلانی بابا آہدے برانڈ ہو۔ یار، اے ݙیکھ۔ ہاں۔ ساکوں لٹی ویندن۔ کون لٹی ویندن؟ میلے والے یار۔ فضلانی تے لٹیندن۔ اے ݙیکھ، اے کتنے دے بوتل۔ چلو، چلو۔ ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل وکھرا ولاگر۔ دوستو، اڄ جتوئی میلہ لڳا آیا ہے تے میں میلے تے آیا وداں تے تساں ݙیہدے پیو سو پچھوں میݙے سارا، تساں ݙیہدے پیو میلہ، اے مٹھائی والا، اے تازیاں جلیبیاں بݨدیاں پئین۔ آہا ہا ہا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دوستو، چس چاؤ، کھاؤ سہی، کھاوݨا ہووے تاں کھا سڳدو۔ آہا۔ مٹھائیاں ݙیکھو، مٹھائیاں بݨدیاں پئین۔ فیمس ہے وہ سا۔ اے سخی داتا سوڈا واٹر، کئی دور پیندے ہاسے پہلے۔ جتوئی میلہ ہے، جتوئی۔ دوستو، اے سارے، اے کلاس فیلو، اے مولوی، اے وی کلاس فیلو۔ مولوی صاحب وی میلہ پھرݨ آئے ودے تے اساں وی میلہ پھرݨ آئے ودے۔ مولوی اپݨے مقصد کوں آیا ودے تے اساں وی اپݨے مقصد کوں آئے ودوں۔ اے جتوئی اڄ میلے آئے، جتوئی میلے تے آئے ودوں اساں۔ دوستو، لوک خوش ہن ٻہوں۔ اے سائیں۔ دوستو، خوش و خرم ہن لوک اتھاں کے، میلے کوں انجوائمنٹ کریندے پئے۔ اے موت دا کھوہ ہے، موت دا کھوہ۔ دوستو، میں آندا پیاں واپس، اے تتیاں تتیاں جلیبیاں ݙیکھو بݨدیاں پئین۔ اوئے ہوئے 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 ہوئے۔ واہ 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 واہ۔ تتیاں تتیاں جلیبیاں، تتیاں تتیاں۔ مٹھائیاں، مٹھائیاں۔ وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو۔ کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ چس آئی پئی ہے؟ جی ہاں۔ بہترین ہے نظام۔ جی ہاں، بچو۔ ٻالیں کوں کھݙیندے ودو؟ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے صحیح۔ دوستو، ونکو ونکی مخلوق ہے، اپݨی چس چاتی پئی ہے، ہر بندہ اپݨی اچ ہے۔ میں وداں۔ توں ودیں؟ اچھا، اچھا۔ اے آہدے میں وی وداں۔ پیسے شیسے چاتی ودی کوئی؟ اچھا، اچھا۔ وکھرا ولاگر، ساݙے یوٹیوب چینل دا ناں ہے وکھرا ولاگر۔ چس آندی پئی ہے؟ مزہ آندا پئے؟ میلے کوں انجوائمنٹ کریندے پیو؟ چلو، چلو، ماشاءاللہ۔ ہاں، ہاں۔ دوستو، چس، چس چاؤ، چس۔ اے دوستو، لکی ایرانی سرکس ہے، شو شروع تھیا پئے۔ لفڑا پئے ڳئے، میرے خیال ہے عوام بھڄدی پئی ہے اݙائیں دو۔ پتہ نہیں کیا لفڑا پئے ڳئے، بندے کوں پکڑی ودن۔ ہر قسم دا شو شروع ہے۔ کتھاں؟ اے شتر مرغ ݙیکھو دوستو، شتر مرغ ݙیکھو تساں۔ 50 روپیہ، 50 روپیہ، 50 روپیہ۔ اے شتر مرغ ہے وے دوستو۔ چک نہ پا ݙیوے۔ اے دوستو جھولا ہے وے وݙا، عوام پئی ہے وچ جھولے دے، ہر قسم دا بندہ ہے، ٻہوں رش ہے اڄ میلے تے۔ اڄ ہے وی ݙوجھی ݙینہوار۔ ہاں سائیں، ہاں ہاں، اے رلیا ودے؟ کون ہی ہو؟ اچھا، الیان ٹھیک ہے، جوان آہدے رلیا ودے۔ اے دوستو، مشین دے ذریعے جیڑھے ٹھپے لیندے ہن، ٹھپے۔ کئی دور دے وچ چھوٹے ہوندے ہاسے، ٹھپے لویندے ہاسے۔ اے جوان ٹھپے لواوݨ آئے کھڑے ہن۔ چس چیندے پن، چس۔ دوستو، اے ݙیکھو، اے ٹرین چلدی پئی ہے، ٹرین جیہے جھولا چلدا پئے وے۔ چس چیندے پن، چس۔ جوان آئے ودن، سرکٹاں بکھائی ودن۔ دوستو، پہلے سوڈا پیندے ہاسے، سوڈا۔ پاکستان دا ٻچہ ٻچہ جاندا ہے۔ ایہو ہی ڳݙی ہے بھرا جی، جیڑھی ہر میلہ منڈی نمائش ہاں، سوڈا پیندے ہاسے پہلے۔ بڑے دوستاں، پراݨے دور دے۔ سوڈا واٹر پیش کر۔ دوستو، اے ٻہوں وݙا جھولا ہے۔ بڑی رونق ہے میلے دے اتے، بڑی رونق۔ ݙیہدے پئے ہوسو تساں۔ اتھاں ایم پی اے ملک عزیز کھلونگ صاحب وی تشریف گھدی ودے ہن، ٻال کوں چاتی ودے ہن۔ دوستو، اساں ہݨ آ ڳیوں کھیݙݨے والے، اے جیڑھے کھیݙݨے والے ہوندے ہن، کھیݙݨے والے ہی ہے۔ میں ونگاں گھنݨے نا اپݨی نکی دیاں۔ ݙیہدا وداں جو بھئی کتھوں گھناں ونگاں۔ ونگاں گھنݨیاں، ونگاں، ونگاں۔ اوئے آ ونگاں گھنݨیاں۔ ونگاں دوستو گھن گھنوں، نکی میکوں آکھ چھوڑے تھا۔ جوان۔ ونگاں یار، اے سیٹ تاں کائنی۔ پورا مکان۔ وکھرا ولاگر۔ وکھرا ولاگر۔ کائنی اتنے چس۔ اے دوستو، کھیݙݨے میݙݨے تے لوک گھندے پن۔ ونگاں میکوں نہیں ملیاں، جیویں میں چاہندا، نکی واسطے اپݨی کیتے۔ وݙا رش ہے دوستو، وݙا رش ہے، رات the time ہے، وݙا رش ہے۔ 200 روپے، 200 روپے۔ دوستو، میکوں ݙیسو اجازت۔ میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا چھوڑیسو۔ اڄ میں آیا ہم جتوئی دے وچ، میں تہاکوں میلہ ݙکھایم تے ایویں محبتاں ݙکھیسو، میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے پیج کوں فالو کریسو۔ وکھرا ولاگر، اللہ حافظ۔